Wezîrên berevaniya Rûsya, Tirkiye û Sûriya li Mosko civiyan ji bo çareseriya krîza Sûrî. Jimara kuştin û xwekuştina jinan li Herêma Kurdistana Iraqê li 2022ê bilind bûye. Û em ê awirekê bidin çend rûydanên giring in salekê li Amerîka û ka çawa dê karîgeriya wan bo salên dahatî jî bidomîne. Ji Dengê Amerîka li Washington silav û rêzên germ ez Dexîlî Şemû bi xêr hatina we dikem ji bo bernameyeke diya Kurd Connection niha heftî spêdeya roja pêncşemiyê ye li Washington. Ajansên nûçeyan ji jêderên Wezareta Berevaniya Rûsî radigehînin ku wezîrên berevaniyê yên Rûsya, Tirkiya û Sûriye duh çarşemê li Moskoyê gotûbêj kirine. Li gora saziyên ragihandinê rêyên çareserkirina krîza Sûrî û kêşeya penaberan û her wisa xebatên hevbeş ji bo şerê li dijî komelên Tundrê li Sûriya hatine gotûbêjkirin. Ev e yekem civîna wezîrên berevaniya van sê welata ye ji sala 2011 were. Ev civîn hat kirin piştî çend mehên gefên Serokê Tirkiya Recep Tayyip Erdogan ji bo êrîşekê bi kuratiya sih kîlometran di bakurê rojhilata Sûriyê de li dijî Hêzên desthilatdarên Kurdan li wê herêmê. Gelo çi ji civînê derketiye? Zana Omer Peyamnirê Dengê Amerîka li Qamişlo bi me re ye. Zana dem baş çi ji vê civînê em dizanin heta niha û rayedarên Kurd li ser wêna çi dibêjin? Dem baş ji xwe dixîl Rêveberiya Xweser heta niha bi rengekî fermî ti daxuyaniyeke bilez derbarê wê civînê de dernexistiye. Lê Rêveberiya Xweser, berpirsekî payebilind di Rêveberiya Xweser de ji bo medyaya nêzîkî Rêveberiya Xweser gotibû ku diva bi Rûsyayê naveroka wê civînê eşkere bike. Ji xwe bi heman jêderî jî ji bo medyaya nêzîkî Rêveberiyê gotibû ku ew civîn helbet wê ne di berjewendiyê gelê Sûriyê de be û wê şerê Sûriyê dirêjtir bike. Me peywendî li gel Rêveberiya Xweser kir, her wiha Hêzên Sûriyeyê Demokratîk me xwest em nas bikin ka heta kîjan radeyê helwesta wan derbarê vê civînê de çi ne û çi metirsî hene. Jêderekî ji Rêveberiya Xweser tekez kir ku ew naxwazin bi lez ti daxuyaniya bidin heta ku peywendiyên li gel Rûsyayê bikin û tenê gotine divê Rûsyayê naveroka wê civînê ji bo Rêveberiya Xweser û HSDê eşkere bike. Li kolana kurdî metirsî heye. Ew metirsî dibêjin ku Rûsyayê navbênkariya Enqerê û Şamê dike û tenê bi yek mebestê Enqerê nêzîkî Şamê dibe, ew jî bi mebesta ku têkbirina Rêveberiya Xweser û HSDê ye. Belê dexî. Belê zana yanî em dizanin berî niha li Tirkiye hewl hebûn ku bi taybet jî Serokê Tirkiye Recep Tayyip Erdogan heta ku bi Esed re yan jî bi hikûmeta Sûrî re Danûstandinên rastexwe belê diyar bû Şamê ev çend red dikir. Yanî ev tê hejmartin, tê dîtin weke pêngaveke berev wê daxwaza Erdogan. Dexîl ji xwe daxuyaniyeke din balkêş hebû. Beriya heftiyekê Wezîrê Derve yê Tirkiyeyê bi Beşar el Esed li Laziqiya Sûriyê civiyayê. Ji xwe yanî Rêveberiya Xweser beriya niha gotibû ku Lihevkirineke di navbera Enqerê û Şamê de an normalkirina peywendiyan wê li rastî gelek astengiyan bê. Ne tenê li deverên Rêveberiya Xweser, heta li deverên jêr kontrola Tirkiyeyê de îro xwepêşandan û mangirtin hebûn li dijî wê nêzîkbûna Enqerê û Şamê. Bi giştî li deverên dervayî kontrola rejîma Sûriyê çi deverên Opozîsyona Sûriyê be çi deverên Bakur Rojhilatê Sûriyê bin, metirsî heye ku ew nêzîkbûn dê li ser hisabê gelê Sûriyê be bi giştî. Belê Zana Omer Peyamnêrê Dengê Amerîka li Qamişlo bi me re bû gelkî spas. Eger wezîrên berevaniyê yên Rûsya, Tirkiya û Sûriyayê rêk bikevin yan planekê darêjin yan biryarekê bidin ku kiryarekî çekdarî bikin çi pêk ve yan jî cihê. Divê bi çi armancî be û li ku derê be? Kurdo Baksî, rojnamevan ji Stockholm, Swîdê niha bi me re ye. Diyar e bi daxwaza lêborînê diyar e peywendiya digel Kurdo Baksî hêşta ne çê nebûye. Em behsê wê civîna wezîrên berevaniyê yên Rûsya, Tirkiye û Sûriyê dikin li Mosko duh ku bûye ajansên dengûbasan bi taybet jî France 24 radigehîne ku ew civîn bûye li gora jêderên Wezareta Berevaniya Rûsî û ew civîn ji bo behskirina rewşa Sûrî bûye bi taybet jî mesela penaberan û mesela şerê li dijî komalên tundrê yan jî bi gotina wan. Lê em bizanin çi ji wê civînê derketiye yan jî şirovekirin li ser wê civînê çi ne. Em daxwaza şarezayan dikin û bi taybet jî me Kurdo Baksî xwestibû ji Swîdê ku me re bi diyar e niha hevkar karî dikin ku ji peywendiya bi Kurdo Baksî re durist be ji bo ew şirovekirina bide me li ser wê civîna ewlekariyê ku em dikarin bêjin ya wezîrên berevaniya sê welatên ku peywendîdar in bi rewşa Sûrî ve Tirkiya digel Rûsya ku hêzên her du aliyan di wê welatî de hene û helbet jî Sûriya ku gelek caran ne amade bûye berî niha ku danûstandina bi taybet bi Tirkiya re bike li ser rewşa Sûrî ku dibêje hêzên Sûrî pêşêliya erdê wê kirine û niha di erdê wê de ne. Ez hêvîdar im hevkar ji me re bêjin eger Kurdobaksî amade ye eger na em biçîn babetên dî heta ku ew de hazir e. Belê diyar e birêz Kurdobaksî rojnamevanê navdar li Swîdê li Stockholmê ku gelek caran mêvanê Kurd Connection bûye û em gelek bi kêfxweşî daxwazê ji wî dikin ku bawerî wî baweriyayî bizanin çiku gelkî nêzîkî cihên siyasî yan biryarên siyasî ya li wir û li ser astê Tirkiya û Sûriya jî. Belê ka Kurdo tu amadeyî dengê min digihate? Belê dengê te baş tê. Dem baş, dizam piçkê kêşek teknîkî hebû lê min dixwest em bizanin eger rêketinek bê kirin di nêvbera wezîrên berevaniyê van sê welata de Rûsya, Tirkiya û Sûriya wê li ser çi be, wê armanca wê çi be? Mixabin ev ev civîna li Moskova ji bo Kurdan ne baş e, ji bo Kurdê Rojava. Ji ber ku ez ditirsim ku Dewleta Tirk du sê tişta dixwaze ji wan. Yek, dixwaze ku Kurdê Rojava mecbûr bike ku kêmtir heq bixwazin li Şamê. Yanî dixwaze hemû mafên Kurda bide sekinandin. Duyemîn, dixwaze şî êrîşekî li ser erd bibe ji ew mintiqê ku Rûsya kontrol dike li ser hewayê de. Ji bo wî jî ev peyman peymanekî gelekî ev têkilî gelek xirab e. Sibê duspa Beşar El Esad û Erdogan jî dikarin werin cem hev rûnên. Û ev feydayê Kurda re ne baş e. Yanî ez bi awekî pozîtîv li wî civînê fena kirim û ji aliyê dî ve jî ji bo Erdogan dengdan heye, ji bo dengdanê dixwaze îllayî bikeve Kurdistana Rojava û însana bikujin û şer dest pê bikin û ji bo ku Kurd negihîjin mafê xwe. Ev civîn mixabin Rûsya naxwaze alîkariya Kurda bike bi du awên Kurd heqê xwe. Di dîrokê de jî Rûsya ticar heqê Kurdan nexwestiye ku bixin destê xwe. Ji ber wê yekê jî ev civîn. Kekê Kurdo, em dizanin ku berî niha Tirkiye ji Rûsya xwestibû ku hevkar be yan jî alîkar be di mesela hindê de ku plana xwe cêbicê bike ji bo ku êrîşekê bike Sûriyeyê de. Yanî ev civîn nîşana nerimbûna helwestê Rûsî ye? Ev ya helwestê Rûsya wiha şand de, Rûsya dixwaze alîkariya Erdogan bike. Her wisa jî alîkariya Beşar bike û dixwaze rola Amerîka û rola welatê xerbî kêm bike û ev ya jî ser mesrefê Kurda çêdibe yanî. Yanî ev ev ji bo wî jî Rûsya ji bo Rûsya Erdogan gelek muhîm e. Perê xwe dibe wê derê, şirketê xwe diçe wê derê. Di dinyayê de ê ku têkiliyayê hem NATO re baş hem jî bi Rûsya re baş Tirkiye ye. Her wisa jî rû Tirkiye dixwaze hinek penabera paş de bişêne. Dest pê kirine bi hezara însan dixin otobosa riya Entabê de dibin dibin Sûrî. Berî dengdanê Erdogan dixwaze du tişta bike. Penaberê Sûrî hinekî teslîmê Sûrî bike û bê ku dinya behsa wî bike dizî. Duyemîn jî ew e ku mafê Kurda de Şam ticar mafê Kurdan nede wan. Yani rê li wan bigire sibê du sibe wextê ku PYD û van grûbê dîn çûn li cem Şamê rûniştin destê wan bê quwet be. Yanî ez wilo dibînim. Belê, Kekê Kurdo dîsan em dizanin ku ev cara yekê ye ev wezîrên van sê welatan civînan dikin û dikarin pêk re rûnin û em dizanin ku Rûsya, Tirkiya û Sûriya ji her sê welat ku li dijî plan û stratejiyên Amerîka ne û berjewendiyên Amerîka ne di Sûriya de. Yanî ew ê karibin karekî hevbeş bikin li dijî heza Amerîkiyan. Yanî Kurd karekî hemberê wî bikin? Nexêr, ev sê welat. Ev sê welat karekî li Sûriye de bikin li dijî heza Amerîkiyan. Dixwazin ku quweta Amerîka li Sûriye kêm bikin. Hêdî hêdî dixwazin ew serbazê ku Amerîkanî li wê derê hene ji wir derkevin. Hemî mintiqeyê Sûrî di destê wan de be. Her wisa jî ew Şam dixwaze ku Tirkiye ji mintiqa Îdlîpê derkeve û ev ya jî Rûsya dixwaze wî tiştî bêje ku destê xwe vekin ku wan cîhadî hene li wê derê jî ew însanê DAIŞî ne û Elqaîda ne wana hemû ji Îdlîbê bidin kuştin û wan derxin û destê Kurda bêquwet bikin. Her wisa jî bikeve Rojava ji bo ku Erdogan jê re şerekî lazim e ya li Sûriye ya jî Yunanîstan dê wî tiştî bikin. Lê herî Tiştê enteresan ew e ku Amerîka dê li vê derê hêdî hêdî destê wî bawer im çekî zeytir bibe. Belê yanî em dizanin hikûmeta Sûrî tim xwestiye ku hêzên wê bên wê herêmê wê herêmê kontrol bikin. Helbet ew dibêje jî ku li dijî wan karên Tirkiye li wir. Yanî Rêketinek wisa wê bibe sedem, wê bibe delîveyek ku hikûmeta Sûrî, hikûmeta Esed daxwaz bike hêzên wê vegerin wan herêma, herêmên ku Kurd kontrol dikin. Belê, ez bawer im yanî ew riya M4 û M5 ew riya tedî ji Îdlîbê, Helebê heta ku digihîje Şamê ji bo endustriya û ji bo ekonomiya Sûrî gelekî girîng e. Ji bo ku Sûrî ji nû ve rabe ser linga ji bo wan ew lazim e. Ez ditirsim ku teqasekî bibe li vir. Yanî ez ditirsim ku Rûsya û Şam ji Tirkiye re bêjin ji vir derkeve, feqet tu dikarî herî li Rojavayê de hinek mintiqa yanî Kurda bixî û li ser hewayê ne ku li erdê bimînî. Bes hinek zirarê bidî Kurda ji bo ku di dengdanê qazanc bikî. Yanî mirov dikare bêje Beşar û Putîn dixwazin ku Erdogan li ser yanî tiştek ecêb e bes naxwazin ku Erdogan ji wê derê here. Yanî ew siyaseta ku Rûsya dimeşîne vêga ew e. Mirov dikare ku bêje ku kampanya dengdana Erdogan de Putîn herî rola mezin dilêze. Yanî ez tirsa me ew e ku mesela Îdlîbê bi Rojava re bigorînin. Kurdo bi aksî rojnamevan li Swêdê daxwaza lêborînê dikin ku wêneyê te li Skypê negiha me lê dîsan dengê te û şirovekirinê te gihan me em gelekî spasiya te dikin. دەسەڵاتدارانی کورد باری نائاساییان لە ڕەقە ڕاگەیاندووە و هێزە ئەمنییەکانی کورد شارەکەیان خستووتە ژێر کۆنترۆلی خۆیان دوای ئەوەی کە هێرشێکی کۆمەڵی دەوڵەتی ئیسلامی داعش بارەگایەکی ئەمنی هێزەکانی سوریای دیموکرات لە ڕەقە کردە ئارمانج کە لە تەنشت ئەو بارەگایە زیندانێکی چەکدارانی داعش بوو. وتەبێژی هێزەکانی ئاسایشی ئاسایش لە باکووری ڕۆژهەڵاتی سوریا دەڵێتن کە ئۆپراسیۆنەکە ئەنجامێکی باشی بەدەستهێنا. Hêzên ewlekarî yên Kurd Asayîş li Reqqayê dest bi karanîna pîvan û tedbîrên ewlekarî yên tund kirin. Piştî êrişeke kujer ya Dewleta Îslamî DAIŞ'ê ya ser bajêr ya roja Duşemiyê. Di nav tedbîran de li taxên herêma ku êriş lê hatiye kirin de qedeqeya derketina derve ya giştî, operasyonên lêgerîn û kontrolkirinê jî hene. Berdevkê Asayîşê yê li Bakur û Rojhilata Sûriyê Elî El Hesen tedbîrên li Reqqayê û rewşa ewlehiya li bajêr nirxand. Operasyona kontrolkirinê ji Duşembê ve didome û di asteke xurt de berdewam dike. Encamên baş têne wergirtin, her wiha sepandina qedexeya derketina derve ya giştî li bajêrê Reqqayê heye. Karbidestên Hêzên Sûriya Demokratîk, HSD, ragihandin ku di êrîşa çekdarên DAIŞ'ê de şeş endamên wan hatine kuştin. Hesen ser êrîşa DAIŞ'ê da zanîn ku yek ji êrîşkaran hatiye kuştin û yên din jî hatiye girtin ku kembereke teqîner li xwe kiribû. Navenda Rojavayê bajarê Reqqayê Duşemê ji aliyê şaneyên razayî yên terorîstên DAIŞ'ê ve hate êrişkirin. Armanca wan ew bû ku valahiyeke ewlekariyê çêbikin. Ji ber ku navend li kêleka girtîgehekê ye ku çekdarên DAIŞ'ê tê de girtî ne. Bajarê Reqqa ji ber berdewamiya qedexeya derketina derve û operasyonên li herêmên cuda yên bajar vala ye. Rûnişvanê Reqqa Fewaz Ebd yê 38 salî xem û pêbaweriya xwe ya bo asayîşê hevdem diyar dike. Belê pêşî ew tiştek metirsîdar e. Mebesta min ew e ku hewce ye ku her kes bi xwe, zarok û malbatên xwe ewlehiyê hest bikin. Supas ji bo Xwedê ku ciwanên hêzên ewlekariyê bi hemû hêza xwe hewl didin ku nobedariya bajêr bi temamî bi cih bikin. Ji ber vê yekê di warê ewlehiyê de divê rewş baş be. Li bajêr sûka herêmî dikan û kargeh hatine girtin û her wiha kêm kes li kolanan têne dîtin. Bazirganê otomobîlan Ebid Fethil jî ser egera dirêjkirina qedexeya derve bi fîkar e. Li bajêr pirsgirêka ewlehiyê heye. Heke rojek yan du rojan berdewam bike ne kêşeyek mezin e. Lê heke hefteyek berdewam bike wê demê dibe kêşeyeke cidî. Ji bo karkerên normal ku dahatê wan yê din tune ye û ew hewce ne ku derkevine derve û rojane bixebitin da ku rojane xwarina xwe peyda bikin. Li Îraq û Sûriyê serweriya herêmî ya DAIŞ'ê di encama têkoşîneke bi salan ya bi piştgiriya Amerîka de hat têkbirin. Lê çekdarên wê bi şaneyên razayî hebûna xwe didomînin. Yên ku bi êrişên di mehên borî de gelek Îraqî û Sûrî kuştin. Ozdem Yasak, Dengê Amerîka. Bernama Heftreng bernama hunerî ya beşê Kurdî li Dengê Amerîkayê. Ez Luqman Ehmed her du heftî carekê we dibim gerekê nav bexçê çand û hunera rengîn. Bi me re bin. Duh xanimeka Îranî yarîzana şetrencê bo gera duwem beşdarî qehremaniyeka nêvneteweyî kir li Kazaxistanê bêy ku hicabî li ser serê xwe deyne. Ajansa Reuters li qehremaniya Almatî li Kazaxistanê şahida yariya Sara Xedam bû ku li demê yariya şetrencê bi hevreka xwe re bê hicab derketibû. Ev jî pêşêliya yasayên îslamî yên dewleta Îranê ye. Li gora Federasyona Cîhanî ya Şetrencê Sara Xedam ya 25 salî tê hejmartin weka yarîzana hejmara 804 ya lîsta yarîzanên şetrenca cîhanê. Desthilatdarên Tirkiyê bi niyaz in du welatiyên Kurd ên Îranê radestî Tehranê bikin. Reng e ew ji ber çalakiyên wan yên berî niha li dijî rejîma Îslamî ya Îranê rastî cizayên tund bibin. Eyûb Demîr, Peyamêrê Dengê Amerîka li Enqerê di vê li ser vê dozê û dozên diyên hevşêwe agahiyan dide. Eyûb dem baş, em çi dizanin li ser mesela yan peyamê radestkirina wan kesan ji bo Îranê? Dexil li bajarê Muğlayê çend roj berê leşkerên Tirkiye wexta ku kontrol dikirin sê seyaran da dîtin ku penaberên Îranê, Sûriyê, Filistînê û Bangladeşê ne 144 kesin vana di nav vanan da 60 mêr û 43 zarok û 41 jî jin bû. Ana vana li koç li îdara koçê ne li ew ê ne lê tê ragihandin ku di nav vanan de kesên Îranî ku Kurd in bi xwe û ew jî aktîvîstên Kurd in ew jî hene. Yanî Tirkiye dixwaze ku vana pêşî li vê derê cî bide paşê jî daxîlî welatê wan bike bişîne wê derê. Ji bo wî jî rastî hin rêxistinên Mafê mirovan di vî warî de di nav fikara de ne. Dibêjin ku di nav vanan de rêxistinên aktîvîst yê Kurd hene. Heke vana biçin wê derê, biçin Îranê ji bo wan jî dibe xetereka mezin. Ji bo wî jî ana hê van kesana li vê derê ne. Li rojên pêşiya me de wisa diyar e ku Tirkiye wê ewan bişîne. Belê Eyûb em dizanin yanî ew du kesên Kurd ên ku navdar in me behsê wan kirî wan wekû dibînin parêzer heye yanî avokato heye û daxwaz dike ku ew ji hikûmetê dike ku ew bimînin. Yanî dibêje tu bêjî ku hewlên wî daxwazên wî ji bo mana wan çalakvana ser bikeve ser bigire? Rastî di vî warî de yanî rêxistina mafê mirovan ya yanî ya mirovan hengavê diyar kir got ku heke vana biçe xetere. Dîsa wek te jî got parêzvan. Turkan Arslan heye ew jî li ser vî dîsa mijûl e. Yanî ew jî dibêje ku heke ev kesana bê şiyandin ji bo ku sîstema Îranê diyar e ev jî aktîvîstên Kurd in wê ji bo wan jî bibe muşkile yanî bibe problemeka mezin. Daxwaz ew e ku Tirkiye vana neşîne. Lê rastî Tirkiye di vî warî de berê demên berê de ji gelek aktîvîst hebûn ew hebûn pirê wan jî em dizanin ku şiyandibûn. Ji vî şûndatir yanî vê bûyerê de wê bişîne neşîne hê tiştekî zelal diyar nebûye. Eyûb Demîr, Peyamnêrê Dengê Amerîka li Enqerê bi me re bû gelkî spas Eyûb. لەگەڵ چڕبوونەوەی هێرشەکانی داعش لە دەوروبەری کەرکوک دانیشتوانی شارەکە نایشارنەوە کە هێرشەکان مەترسیان دروستکردووە و کاریگەریشیان لەسەر بازاڕ هەبووە. دڵشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمەریکا لە کەرکوک ئەم ڕاپۆرتەی ناردووە. تا دێت داعش هێرشەکانی لە دەوروبەری کەرکوک و ناوچە کێشەلەسەرەکان چڕ دەکاتەوە. هەفتەی ڕابردوو لە ڕێگەی هێرشکردنە سەر بازگەیەکی پۆلیس لە ناو شاری کەرکوک کە دوو برینداری لێکەوتەوە، پەیامی سەرهەڵدانەوەی مەترسییەکانی داعش گەیشتە دانیشتوانی شارەکە. پارێزگاری کەرکوکیش جەخت لەسەر هەبوونی داعش لە دەوروبەری پارێزگاکە دەکاتەوە. هێرشەکانی داعش کاریگەری و زیانیان هەبووە. هێرشەکان کاریگەرییان لەسەر دۆخی ئەمنی و لایەنی دەروونی خەڵکیش هەبووە، هیوادارین پلان دابنرێ بۆ دەرنانیان، بەتایبەت ناوچە هەیە بۆشای ئەمنی تێدایە، هێزی سەربازی تێدا نییە، داعش ئەم ناوچانە دەقۆزێتەوە. بەرپرسانی کەرکوک نایشارنەوە، داعش ژمارەیەکی زۆر شانەی نووستوویان لەناو شار و شارۆچکەکان هەیە، بۆیە بەردەوامی هێرشەکانی داعش لە دەوروبەری کەرکوک ڕەنگە کاریگەری لە ناو شار و شارۆچکەکان دابنێت و شانە نووستووەکان بخاتەوە جووڵە. تر خەڵک کە ترسێ خۆی بازار ئەوەنە نییە ئەوە جومانەش وایکەن بازارەکە ئەوەنە زیاتر خەڵک کە ترسێ خۆی دەست خۆی ئەگرێ لە شتێ بێ پارەکە بە دەستیا بمێنێ وایان نا. تەنها لە ماوەی پانزە ڕۆژی ڕابردوودا پانزە سەربازی عێراقی لە دەوروبەری کەرکوک بەهۆی هێرشی داعشەوە کوژراون. خەڵکی کەرکوکیش نایشارنەوە دۆخی ئەمنی دەوروبەری پارێزگاکە کاریگەری هەبووە لەسەریان. بێگومان ترس هەیە لە هێرشەکانی داعش، دۆخەکە خۆی ئاڵۆز و خراپە، بازاڕیش نەماوە. گەر لە ئێستادا داعش هێرشەکانی لە دەوروبەری کەرکوک و ناوچە دوورەدەستەکان بۆ سەر هێزە سەربازییەکان چڕ کردبێتەوە، ئەوا بە دوور نازانرێت لە داهاتوودا ئەو ڕێکخراوە هەوڵی دەستگەیشتن بە شار و شارۆچکەکانیش بدات. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. و لەشکەری تورکیا جادە و ڕێک کێشانە سەری چیای مام ڕەشان و کۆرە ژاری لێ هنداف کۆمەڵگەها شێلە دزی لە دەڤەرا ئامێدیێ ڤێنا هەبوونا چەکداریا تورکیا دە هەرێما کوردستانا ئیراقێ دە بەربتر بەرچاڤ کریە و بویە سەدەما مەترسی و دلگرانیا وەڵاتیێن وان دەڤەران ژ ور پەیامنێرێ دەنگی ئەمەریکا سەلام باڵای ئەف ڕاپۆرت گەهاندیە. Leşkerê Tirk ya cade biriye serê çiyayê Mam Reşa û Kurejarî li hindavî komelgeha Şêla Dizê ser bi qeza Amêdiyê ve. Ev livîn û zêdekirina baregayên leşkerê Tirk ya li Şêla Dizê bûye cihê metirsî û nerehetiya hawlatiyên wan deveran. Em dibînîn gundê me û warê me û bax û bîstanê me hemî hate dagîrkirin ji layê dewleta Tirk ve bi bihaneya şerê pkk. Lê ev şerê dijî gelê Kurd e. Em dîr nabînîn ev rûke bajarên me ji destên me biçin û çi ji me neyê. Devera Rêkanya Doskiya çol in. Ya be saha saha Tirka. Vêca me divêtin vê ev Tirke bi xwe daxiliya xwe safî ke ne daxiliya me safî ke. Çimku Rebbil Alemîn wextê hudûd dana da yê gote ev e Tirkiye, yê gote ev e Iraq e, ev e Îran e, ev e Sûriye. Lazim e Tirk xwe safî ke ne gel me safî ketin. Emer Ureyî berpirsê Liqê 18 yê Partî Demokratî Kurdistan li Amêdiyê behsê leşkerkêşiya Tirkiya û aloziyên deverê dike. و evê dagîrkirinê tesîreka zor ya mezin ya li ser me kirî. Her pejmar bêj me te heta nike 2016 heta nike 36 kes bi destê leşkerê Tirka hatine şehîdkirin و 18 kes jî bi destê pkk mubaşir xelkê devera me hatiye şehîdkirin. Di layekê din de Ureyî behsa giringiya leşkerî û aborî ya devera leşkerê Tirk ya baregayê xwe lê danayîn dike. Pkk jî dîsa jî ye bûye sebeb ku Tirka jî mînîtin. Eger êk bijî ne ez dibêjime wan e boçî heştê berî 83 Tirk nehatîne. Deramet lê bû û xelkê we xwe pê xwedan dikir, evrikeyî neşitin, xwe bi seradan jî bişte gundê dixwe. Îden tesîreke nefsî ya îctimaî ya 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 îqtisadî ya siyasî ya eskerî ya li ser minteqeyê. Ji egerê leşkerkêşiya Tirkiye û şer û bihevçûnên wê digel Partiya Karkerên Kurdistan, pkk, li Zabê û Avaşîn û Geliyê Balinda pitir ji 90 gundan hatîne çûlkirin. Selam Balayî, Dengê Amerîka, Duhok. Parastina serweriya Iraqê û şerê gendeliyê li serê lista karê serekwezîrê nû yê Iraqê ye. Ev jî naverokê babetê legel rûdawekan e û legel hevkar Belên Salih. خۆش هاتنەوە بۆ لەگەڵ ڕووداوەکاندا. گەندەڵی جا بە هەموو جۆرەکانیەوە و لە هەر ئاستێکیشدا بێ و هێندەی شەڕی دژی تێرۆر و هێندەی بوونی تێرۆریزم لە وڵاتاندا کاریگەری دەبێ لەسەر ئایندەی سیاسی، ئابووری هەروەها کۆمەڵایەتی. ئایا لە گەندەڵی لە عێراقدا لە چ ئاستێکدایە؟ بەرەنگاربوونەوەی گەندەڵی دارایی و بەڕێوەبردنمان کردۆتە ئەرکی سەرەکیمان و لە بەرزترین ئاستەوە دەستمان کردووە بە هەڵمەتی نەهێشتنی گەندەڵی. داواش لە وڵاتانی دۆست دەکەین یارمەتیمان بدەن بۆ گێڕانەوەی پارە تاڵانکراوەکانی بە نایاسایی براونەتە دەرەوە. لەگەڵ پێکهێنانی هەر حکوومەتێکی عێراقیدا، سەرەک وەزیر دەست بەجێ بۆ یەکێ لە خاڵە سەرەکییەکان کە ئاماژەی پێدەکا بەرەنگاربوونەوەی گەندەڵییە، بەڵام پرسیارە سەرەکییەکە لەوەدایە لە ساڵی 2005 ەوە کە حکوومەتە یەک بەدوایەکەکانی عێراق دادەمەزرێن بۆچی دیاردەی گەندەڵی لە وڵاتێکی وەکو عێراقدا بەردەوام لە پەرەسەندندایە؟ جا ئازیزان بەم پرسیارەوە دەچمە لای میوانی بەرنامە مەسعود عەبدولخالق نووسەر و شیکەرەوەی سیاسی. کاک مەسعود سەرەتا زۆر زۆر سوپاست دەکەم بۆ ئامادەبوونت. ئەمەوێ بزانم ئایا خواستێکی ڕاستەقینە هەیە لە عێراقدا بۆ بۆ بەرەنگاربوونەوەی گەندەڵی؟ ئەگەر هەیە بۆچی گەندەڵی بەم شێوەیە پەرەی سەندووە؟ بە ناوی خوای گەورە و میرەبان دەستان خۆش بی بۆ بەرنامەیەکی گرنگە ئەگەر کەمێک بگەڕینەوە خۆی ئەو جارە کە عێراقی نوێ دروست بۆوە هەرسێ پێکهاتەکە بەشیان هەبوو لەو عێراقە و هەرسێکیان تەوەقوعیان ئەوە بوو کە موەقەتە بە تایبەتی شیعە ماوەیەکی دوور و درێژ لە دەسەڵات دوور کەوتبووە، هەرسێک بە غەنیمەتیان زانی، واتە کورد و سوننە و شیعە ئەو کاتەی کە سەرەتای دەوڵەتی عێراقی دەستیان بە گەندەڵیەکی جۆرێک لە بە شەرعی کردنیش دا، یانی کورد وتی بۆ خۆمان وەکو بڵێی بەشی خۆمان لە عێراق ببەین، سوننە وتی ئاخیر دەرفەتمانە، شیعە وتی ئەوەل دەرفەتمانە، یانی هەرسێکیان وەکو بڵێی بە پاڵپشتێکی سیاسی و جەماوەری و بە چاوخشاندن لە هەموو لایەنەکان دەستیان بەو ئیشەی کرد، بەڵام کاتێک کە زانیان چارەنووسیان هەموو عێراقە کەمێک گەڕاینەوە، ڕاستە ئێستا ڕادەیەک هەیە لە عێراق دژایەتی گەندەڵترە لە قەبارەی گەندەڵکارییەکان، لەبەرئەوەی هەرسێ لە هەرسێ پێکهاتەکە، مەبەستم سێ پێکهاتەکە نوێنەری پێکهاتەکانە لە عێراق، لە زۆربەی پرسەکان ناکۆکن، بەڵام لە پرسی گەندەڵی هەرسێ لا تەقریبەن چاو لێکدەخشێنن. ئەوەی کە دەیبینین دەرکەوتووە کە چارەنووسی عێراق شیعە ئەکسەریەتە و ئەوان ڕەئی وزەرایان هەیە، تا ڕادەیەک ئەوان دەستیان بەو جموجۆڵەیە کردووە بەرامبەر گەندەڵی. بەڵام چ هەنگاوێک نراوە؟ ئێمە زۆر جار گوێمان لەوە دەبێ هەم لە هەرێمی کوردستان و هەم لە بەغداش بۆ بۆ نموونە هەنگاو دەنرێ بۆ بۆ چاکسازی، بەڵام کێ لەو بەرپرسە گەورانە دادگایی کراوە؟ کام لەو بەرپرسە گەورانە ڕێگەی لێ گیراوە عێراق بەجێ بێڵێ؟ بە گشتی کە دەڵێم عێراق لە زاخۆوە بۆ فاو بەجێی بێڵێ و و ڕووبەڕووی دادگایی بکرێتەوە یاخود پارە دزراوەکانی عێراق بگەڕێنرێتەوە بۆ بۆ وڵاتەکە. گوێمان لە سەرەک وەزیری عێراق بوو وتی داوا لە وڵاتان دەکەم. ئەی ئەی خواستی عێراقییەکان خۆی لە کوێیە؟ خۆی وەکو باسم کرد یانی چونکە عێراق دەوڵەتەکی تەوافقیە دەوڵەتی پێکهاتەیە نەک دەوڵەتی مواتەنە یانی واتە محەسەسە یانی هەر کەسە و بەشی خۆی زۆر بە زەحمەت سەیتەرە دەکرێت چونکە حکومەت ئیئتیلافی نییە حکومەت وەکو برێی ڕەئیس وزەرا بە کەیفی خۆی حکومەت پێکبینی ئەوە نییە هەر کەسە و بە حسەی خۆی تەوافقیە. واتە ئەو ناتوانی وەزیرەکان محاسەبە بکا بۆیە ماوەکی زۆر کەواتە کاک مەسعود یانی بە مانایش کە پێم دەڵێی ئەم ڕەوشەی گەندەڵی لە عێراقا بەردەوام ئەبێ ئیتر درێژە دەکێشێ. تاڕادەیەکی زۆر ئەو قسە ڕاستە بەڵام شتەک هەیە با بیرین باسی عێراق باسی عێراق و کوردستانت کرد عێراق لە چاو جیهان تەبعەن زۆر گەندەڵ و ناشرینە بەڵام عێراق لە چاو کوردستان هێشتا زۆر باشترە لەبەرئەوەی پەڕلەمانێکی چالاکی هەیە، لێژنەکی نەزاهە و دادگایەکی هەیە، خەڵکیان بانگ کردیە، هەندێ خەڵک هەڵاتوون هاتوونە کوردستان، بەڵام لە کوردستان ئیرادەی دژ بە گەندەڵی نیە، ئیرادەی دژ بە دژ گەندەڵان هەیە، فەرقی هەیە، یانی ئێستا لە کوردستان حاکمێک، موەزەفێکی گەورە، وەزیرێک ئەگەر دژ بە گەندەڵی بی جێی نابتەوە، دەردەکرێ، نەقل دەکرێ، هەرچی لە عێراقا وانیە بەو شێوازەی. بەڵام دووبارە عێراق بەپێی مەقایسی دوەلی، بەپێی پێوەرەکانی نێودەوڵەتی دووبارە زۆر گەندەڵە. بەڵام لە چاو کوردستان هێشتا باشترە، چونکە کوردستان ڕاستی مەنهەج یەعنی هەر دام و دەزگاکان لەسەر ئەساسی گەندەڵی دروست بوونە، تۆزەک فەرقی هەیە لەگە عێراق. کاک کاک مەسعود من دەگەڕێمەوە بۆ لای بەڕێزت، یەکێ لە دۆسێ ترسناکەکانی تری کە ڕووبەڕووی عێراق دەبێتەوە دۆسێی سەروەری خاکی عێراق و پاراستنی سەروەری ئەو وڵاتەیە کە هەر هیچ نەبێ بەشێک لە عێراقییەکان دەڵێن ئەو هێزە ناوچەییانە جا ئێران بێ یا تورکیا بێ یان هەر وڵاتێکی تر دەخوازن بەشی شێری بەرژەوەندییەکانیان بپارێزن لە ڕێی پێشێلکردنی سەروەری عێراقەوە. ولا يمكن اعتماد مبدأ. ناکرێت پشت بە پرەنسیپی هێز ببەسترێت بۆ یەکلاییکردنەوەی قەیران و ناکۆکییەکان و ڕێگەش نادەین ئەو پرەنسیپە دژ بە عێراق بەکار بهێنرێت. لە هەمان کاتیشدا ڕێگە نادەین هیچ هەڕەشە و مەترسییەک لە ناو عێراقەوە بکرێتە سەر وڵاتانی دراوسێ و وڵاتانی ناوچەکەش. کاک مەسعود باسمان لە دۆسێی سەروەریی خاکی عێراقە، سەروەری خاکی عێراق لای عێراقییەکان تەنها لەو هێرشانەی ئێران و تورکیادا سنووردار کراون، بەڵام بۆ نموونە ئێمە گەر سەیری ڕەوشی ئابووری عێراق بکەین هێندەی ئەوەی عێراق لە ڕووی ئابوورییەوە داگیر کراوە هێندە مەترسییەکە زیاتر نییە بڵێین لەو هێرشانەی کە تورکیا و ئێران دەیکەن بۆ بۆ چارەسەرکردنی ئەم دۆسێی سەروەرییە، عێراقییەکان هیچ پڕۆژەیەکی ڕاستەقینەیان هەیە؟ کەمتر ئەو پڕۆژەیە هەیە. دەزانی چۆنە، یانی ئەگەر بە گشتی تەمەشا بکەین، عێراق کەوتبووە ژێر قەرزێکی زۆر، بەڵام ئێستا قەرزەکانی دایتەوە نزیکەی نزیکەی 100 ملیار دۆلاریش ئیحتیاتی هەیە، 140 ملیار 140 تەن زێڕ تا ڕادەیەک باشە، بەڵام کوردستانی خۆمان نە قەرزار بوو نە کێشەیەکی هەبوو، ئێستا کەوتۆتە ژێر قەرز، یانی معادەلەکە تا ڕادەیەک پێچەوانەیە. بەڵام لەبارەی سەروەری خاکی عێراق ڕاستی ئیشەک هەیە بڕەک ئاڵۆزە یانی تورکیا دروشمەکی زۆر سەیری هەرگرتووە دەرێ یەک پارچەیی خاکی سوریا عێراق ئێران وەکو یەک پارچەیی خاکی ئێرانە وە سوپایەکەشی لە ژێر سایەی ئەو دروشمە هێناوەتە عێراق کەواتە عێراق زۆر زۆر یانی پێ سەرگران نیە بەو قەزیەیە زیاتر دژی کوردە و ڕاستیەکەشی عێراق یانی ئەو ئەو مەجالی پێشێلکاریە کوردستانی گرتووە ئێرانە چ تورکیایە لە خاکی کوردستان زیاتر دێنە پێش و کوردستانیش زۆر بە دەنگەوە نات یەک جار بە دەنگ هاتن ئەویش بۆ قازی قازیەکی زۆر گەورە و ئەوە بوو قازی عێراق لە ئومم متحیدەش وتاری هەبوو گەورە بوو یعنی ئەگەر هەرێمی کوردستان خۆی بە دەنگ بێ بەڕای من نە ئێران نە تورکیا ناتوانێ عێراقیش ئەو کاتی لەسەری واجب دەبی کە وەکو بڵێ دیفاع لە سیادەکەی خۆی بکا. کێشە زیاتر هەرێمی کوردستانە بەڕای من نقطەی زوعفی عێراقیش ئێستا بوویتە هەرێمی کوردستان. باشە لە ڕووی ئابووریەوە یانی ئێمە وەکو لە پرسیارەکەی پێشووشە ئاماژەم پێکرد عێراق هەموو شتێک لە تورکیا و لە ئێرانەوە هاوردە دەکا ینی کە دەڵێم هەموو شتێک مەبەستمەوەیە بەلانی کەم لە سەدانەوەتی ئەو کەرەستانەی کە پێویستێتی ئەمە ئەمە جۆرێکە لە داگیرکردنی ئابووری عێراق دەتوانێت لەوە دەرباز بێ؟ با خۆی بەو جۆرە حوکمانەی کە ئێستا دەیبینین حوکمی تەوافوقی کە کە ناچاریشە چونکە ئێمەی کورد بڕاستی ئەمە ئەو حوکمە لە بۆ ئێمە باشترە زەحمەتە بتوانی گەشەیەکی زۆر بکە ها نیزامی تەوافوقی لە جیهان کە تەجروبە کراوە بۆ نمونە لبنانە قوبرسە پێشترە چیکۆسلۆفاکیایە نیزامێکی زۆر متەتەور نییە نیزامەکە ساردە و گەشەی تێدا زۆر سارد و سوڕە بۆیە لە عێراق بەو وەزعەی ئێستای زۆر بە زەحمەت دەتوانی ئەوەی پێی دەگۆترێ ئیستعماری ئابووری یان ئەوەی پێی. پێی دەگوترێت داگیرکاری ئابووری، زۆر بە زەحمەتە بە ماوەیەکی کورت بتوانی لە ژێری بێتر و ئاگاداریش بن ئەوانەی پێی دەگوترێت کۆمپرادۆری عێراقی واتە ئەو سەرمایەدارانەی کە بەرژەوەندیەکیان لە لەو توجارەتەی بەینی ئێران و تورکیا هەیە دەستەکی بەهێزیان هەیە نزیکن لە حیزبە دەسەڵاتدارە گەندەڵەکان چ لە کوردستان چ لە عێراق بۆیە بە ماوەیەکی وەها زوو زەحمەتە کۆتایی بی. چی بکرێ باشە بە ڕای جەنابت؟ چ چ شتێک دەتوانێ ئەم سەروەریانەی عێراق بگێڕێتەوە؟ خۆی دەزانی چیە ئەگەر ڕێککەوتنێک چونکە ئێستا ئێمە لە کوردستان لە چاو پارچەکانی تر ئێمەش وەزعمان لە عێراق زۆر زۆر خراپ نییە ڕەئیس جەمهورمان هەیە وەزیر خارجیمان هەیە بەشداریەکی باشمان هەیە ئەوەیە پێکهاتنەکی گشتی لە عێراق بکرێ یانی وەکو چۆن لە ڕواندا و هەموو شەڕی براکوژی بە تەورانێکیاندا ئێستا بینای ڕەواندایان کردن ڕەواندەکی جوانیان لە ئەفەریقا دروست کردیا ناویان لێ نایە سویسرای ئەفەریقا ناویان لێ نایە سانغافورای ئاسیا یعنی دەکرێ ئێمەش لە عێراق ئاوا ڕێککەوتنە بەڵێ کاک کاک مەسعود بەداخەوە پێدەچێ پەیوەندیەکەمان پچڕابێ ئەڵبەتە سوپاسی بێ پایانم بۆ مەسعود عەبدولخالق نووسەر و شیکەرەوەی سیاسی و سوپاسیشم بۆ ئێوەی ئازیزە کە لەگەڵماندا بوون تا هەفتەی ئایندە و لەگەڵ ڕووداوێکی نوێدا ڕێز و خۆشەویستی بەڵێن ساڵح پەسەند بفەرموون. ساڵی 2022 ساڵێکی تری کوشندە بوو بۆ ژنان لە هەرێمی کوردستانی عێراق، ئەگەر باسی ژمارەی کوشتن و خۆکوشتنیان بکرێ، داتا فەرمییەکانی حکومەتی هەرێم دەیان حاڵەتی کوشتن لەسەر بنەمای ڕەگەز و ڕەگەز و ببورن نیشانەدا، ئەمە ڕاپۆرتێکی پەیامنێری دەنگی ئەمەریکا لە سلێمانییە. گۆڕی سارد و سڕیەتی و هێشتا باوکی بە حەسرەتی مردنە تراژیدیەکەی ڕۆژانە سەردانی دەکات. شنیار یەکێک لە قوربانییەکانی 2022 کە بە شێوەیەکی نامرۆڤانە لەلایەن هاوسەرەکەیەوە ئاگر لە جەستەی بەردرا و دواتر گیانی لەدەستدا. کەیسەکەی شنیار ماوەی دە مانگە لە دادگایە، لەگەڵ ئەوەی هاوسەرەکەی دانی بە تاوانەکەدا ناوە، بەڵام هێشتا هیچ دانیشتنێکی دادگا بەڕێوە نەچووە و باوکی شنیار سوڕە لەسەر سزادانی بکوژی کچەکەی. زوڵمێکی زۆر گەورەی لێ کردووە بە تایبەتی ئەم پیاوە بەس بە حسابی خۆی بە سەرخۆشی هاتۆتۆ لە نادیەکان و هاتە ئەم ئافرەتەی لە خوا سووتاندووە و حەتا ئەم دەقەیش بە هیچ شێوازێ نیەتمان نیە سوڵح بکەین ئیللا قانون یەکلایی نەکاتەوە بۆمان. 2022 بۆ ژنان ساڵێکی تراژیدی بوو، چونکە ئامارەکان پێمان دەڵێن کوشتن و خۆکوشتنی ژنان لە هەرێمی کوردستاندا ڕوو لە زیادبوونە. زۆرینەی کەیسی کوشتن و خۆکوشتنەکان بە شێوەیەکی هێندە خەمئامێز بوون، خۆیان گوزارشتیان لە قووڵی ئازار و برینەکانی ئەو ژنانە دەکرد. چالاکوانانی ژنیش هۆکارەکان لە سەرووی کێشە کۆمەڵایەتی و ئابوورییەکانەوە بۆ کۆمەڵێک کێشەی تر دەگێڕنەوە. زۆربەی جار ئەڵێن هۆکاری سیاسی، کۆمەڵایەتی، ئابووریە، بەڵێ ئەمانە یەکێکن لە هۆکارەکان. ئەگەڕێمە بۆ ئەوەی خودی ژنان لە مێژووی خۆیان تێنەگەشتوون، کۆمەڵگا بە گشتی لە مێژووی ژن تێنەگەیشتووە. ئەگەر ژن بگەڕێتەوە بۆ مێژووی خۆی و کولتووری خۆی، دڵنیام یانی ئەم توندوتیژیانە هەم چارەسەری ئابووریەکە و سیاسیەکە و کۆمەڵایەتیەکەش ئەکرێ. لە 91 ەوە کە پرۆسەی ئازادی کراوە تا ئێستا بە تەواوەتی یانی ڕێژەی ژن کوشتن ڕۆژ بە ڕۆژ لە زیاد بوونایە بەڵام بکەرانی بکوژان دیار نین یان بە ڕێژەیەکی زۆر زۆر کەم دیارن کە دیاریشن سزایەکی وا نادرێن. بە تێڕوانینی بەشێکی زۆر لە چالاکوانان، دەستێوەردانی عەشایەریی و کۆمەڵایەتی لە کەیسی ژنان لە دادگاکاندا هەیە و بۆیە بەشێکی کەم لە ژنکوژان بە سزای یاسایی خۆیان دەگەن و ئەمەش هۆکارێکی ترە لە پشت زیادبوونی کوشتنی ژنانەوە. پارێزەرێکیش دەڵێت، ئەو دەستێوەردانانە دادگا ناچار بە داخستنی کەیسی کوشتنی ژنان دەکات. قانونی عقوباتی عێراقی و ئوسوڵی محاکماتی جەزایی و قانونە عێراقیەکان و قانونە جینایەتیەکان ڕێگەی داوە بە تەنەزول کردن و کاتێک کە سوڵحێک ڕوو دەدا لە دەرەوەی دادگا لە نێوان کەسوکاری تاوانبار یاخود تۆمەتبار و کەسوکاری تاوان لەسەر کراوە. کاتێک سوڵحی عەشایەری ڕوو دەدا و سکاڵاکار نابێ و کەس سکاڵا لە تاوانبار ناکا یاخود تۆمەتبار ناکا، ئەمە دەبێتە هۆکارێک زۆر جار بۆ داخستنی داواکەی. بەپێی ئامارەکان، لە شەش مانگی یەکەمی ئەمساڵدا 22 ژن کوژراون و 60 ژنیش خۆیان کوشتووە، لەو ڕێژەیەش 31 یان خۆکوشتنی ئاسایی و 29 کەیسیشیان خۆسوتاندن بووە. بۆ ئاماری شەش مانگی کۆتایی 2022، دەنگی ئەمریکا پەیوەندی کرد بە لایەنی پەیوەندیدار. بەڵام ئامادە نەبوون لێدوان بدەن لەو بارەیەوە. تراژیدیای مەرگی شنیار نەیتوانی کۆتایی بە کوشتنی ژنان لە هەرێمی کوردستاندا بهێنێت، لە ساڵی 2022 دا دەیان ژن هاوشێوەی شنیار بوونە قوربانی عەقڵیەتی پیاوسالاری و ناموسپەرستی. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، قەزای سەیدسادق. بۆ باسکردنی هۆیەکانی خۆکوشتن یان کوشتنی بە ناوی پاراستنی شەرەف میوانداری هاوژین زیبا توێژەری دەروونی و چالاکوانی ژنان لە شاری سلێمانی دەکەین. هاوژین خان ئەم کاتەت باش. هۆیەکانی زیادبوونی حاڵەتی کوشتنی ژنان لە هەرێمی کوردستان لە 2022 چی بوون بە ڕای تۆ؟ سڵاو لە ئێوە ئەم کاتەتان باش. دیارە پرسی ژن و مامەڵەکردن لەگەڵ ژن وەک مرۆڤێک کە خاوەن درک و توانای عەقڵی و جەستەی و هەستیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی و لە وڵاتی لە عێراق و کوردستانیش هێشتا لە ئاڵۆزیەک و لە شێوازێک مامەڵەکردنی ناتەندروستە. پرسی ژن تا ئێستا لە ئاستێکی باشە هەم مامەڵەی لەگەڵ ناکرێ و مرۆڤی ژن وەک مرۆڤ مامەڵەی لەگەڵا ناکرێ. بەڵگەش بۆ ئەوەی کە ئەم قسانە ئەکەم ئەو ڕێژە زۆرەی کوشتن و خۆ سووتاندنی ژنان و بە زۆر سووتاندنیانە بەشێک لەو ژنانە کە خۆیان ئەسووتێنن ئەگەر ئەوانەی کە نامرن باسی واکەن کە سووتێنراون یاخود ناچار کراون بە سووتان. بۆیە قەزیەی شەرەف و ناموس و شەرم و عەیب و حەیا باڵادەستە لە هەرێمی کوردستان کامەش لە ئاستی سیاسی لە ئاستی ئابووری لە ئاستی کۆمەڵایەتیە ئەبنە هۆکاری بۆ ئەوەی ئەبنە هۆکار بۆی کە دۆخی ژن لەو لەو حاڵەیە. هاوژین خان ئەو داتانەی کە لە ڕاپۆرتی پەیامنێرمان باس کران چ پەیامێکمان پێ دەدەن؟ بەداخەوە بۆ دۆخی کە کوردستان لە سەرەتای بەرنامەکەوە ئاگام لێ بوو کاتێک کە ئەچینە ڕۆژاوای کوردستان دۆخی سیاسی ڕۆژاوای کوردستان مرۆڤە کوردەکان چۆنە ئەچینە باکووری کوردستان بە هەمان شێوە لە ڕۆژهەڵاتی کوردستان مرۆڤە کوردەکان تا ئێستا خاوەنی کیانی خۆیان خاوەنی وڵاتی خۆیان خاوەنی نازنامەی کوردبوونی خۆیانین بێگومان ژنانیش بە هەمان دۆخی ئەسەفبار و نالەباری سیاسی و ئابووری و کۆمەڵایەتیە هیچ کەمتر لە پیاوەکان نین ئەگەر زیاتر نەبێ. جیاواز لە بارودۆخی سیاسی، جیاواز لە بارودۆخی ئابووری و ئەو دۆخە فکریەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی ئەگرێتەوە، ژنان جیاواز لەوانەش هێشتا هەر موڵکن، هێشتا هەر ئەو شتەن کە پیاوەکان بڕیاریان لەسەرەدا و یاخود بەشێک لە ژنەکانیش کە هەڵگری بیری پیاسالارین بڕیار لەسەر ژیانی لەسەر مردن و ژیانی ژنەکان ئەدا. ئەو ڕێژە زۆرەی کە ئەگەر ڕێکخراوەکان بۆ خۆیان بەڕێوەبەرایەتی توندوتیژی بەرەنگاربوونەوەی توندوتیژی لە سلێمانی یاخود لە کوردستانە ئەگەر ئامارەکانیش هێشتا ئەو ئامارانە ناتوانین ئێمە وەک ژن بڕوایان پێ بکەین چونکە ئێوە خۆتان ئاگادار بوون. ژنێک لە ڕانیە لە قەزای ڕانیە لە ماوەی پێشووە دوای کوشتن و سووتاندنی 47 ساڵ بوو لە ژێر خاکا دەریان هێنایەوە. یانی هێشتا نازانین کام بستەی زەوی کوردستان ژنی تیا شاردراوەتەوە مەرگی ژن. هاوژین خانم بە کورتی کاتەکەمان کاتەکەمان زۆر کورتە بە داوای لێبوردنەوە بەڵام ئەگەر بە کورتی وەڵام بدەیتەوە لە ڕاپۆرتەکەدا بینیمان گەنجێک باسی ئەوە دەکرد کە زۆر حاڵەت سکاڵا تۆمار ناکرێ ئەگەر کەس کەس نەبێ سکاڵا لە دژی تاوانبارێک تۆمار بکاتن کێ بە دوای کەسەکانا دەبێ ئەوە بکات بە دوا چۆن بکاتن؟ لەبەرئەوەی کوشتنی ژن شەرەف و ناموسە، بنەماڵە، خێزان، کۆمەڵگە قبوڵیەتی کە ژن بڤەی کرد، ئەو هێڵە سوورانەی کە بیری پیاوسالاری بە هەزاران ساڵە بۆی دیاری کردووە و ئەو هێڵە سوورانە تێپەڕێنێ کەواتە ئەبێ بکوژرێ. بۆیە زۆر جار دایکان و باوکان دوای ئەوەی 30 ساڵ، 40 ساڵ، 20 ساڵ کچەکانیان بەخێوەکەن دوایی مەجبوورە بن دەستبەردارە بن لەو لەو فشارە زۆرە کۆمەڵایەتی و ئاینی و کلتوریەی کە هەیە لەسەر لەسەر دەروونیان، لەسەر کەسایەتیان، نازنامەی کۆمەڵایەتیان، نازنامەی مرۆڤایەتیان، هەتا نازنامەی مرۆڤایەتیش بە پاراستنی ژنەوەیە. یانی ژنێکی باش کەواتە باوک و براکەشت باشن. ژنێکی باش بە عورف و عادەت کەواتە دایک و خوشکەکەشت باشن. زۆر زۆر سوپاس بۆ کاتی جەنابت بابەتێکی زۆر زۆر گرنگە. لەم دۆخە بەڵێ. لەبەر ئەم لەبەر ئەم هۆکارانەی کە زۆر قووڵە و قسەکردن لەسەر پرسی ژن و قسەکردن لەسەر هۆکاری ژن کوشتن لە باشووری کوردستانە بێگومان نە بە. Çend deqeyek ku nebe saetêk ku nebe. بۆیە داوای لێبوردن ئەکەم کە ئەمڕۆژ کاتەکەمان زۆر کورت بوو لەبەر هەندێ هەڵەی تەکنیکی. هاوژین زیبا توێژەری دەروونی و چالاکوانی ژنان لە شاری سلێمانی زۆر زۆر سوپاس. لە بەرنامەی ئەمڕۆدا ئاوڕێک لە هەندێک لە گەورەترین ڕووداوە سیاسیەکانی ساڵی 2022 دەدەینەوە کە ژیانی ئەمریکیان داڕشتووە. دکتەر کرمانج گوندی سەرۆکی بەشی پەروەردە و مامۆستا لە زانکۆی تێنێسی ستەیت لە شاری ناشڤیل باشترین کەسە کە هەندێ شیکردنەوەمان بداتێ. دکتۆر بەیانی باش. ڕاپۆرتی کۆتایی لێکوڵینەوەی ئەو ڕووداوانەی شەشی مانگی یەکی 2021 چەندی گرنگ بوون، چەندی گەورە بوون کە لە دژی سەرۆک دۆناڵد ترەمپ تۆمار کران؟ گیان باش کاکێ دەخیل. لە دوای 18 مانگ لێکۆڵینەوەی کۆنگرێس پرێزیدنت ترەمپی بەوە بە چوار تاوان تاوانبار کرد یەک لەوانە دزین لە پارەی تەکس تەکسی خۆی نەدا وەکو پێویستەوە لەسەری حسابە وەکو دزینی پارە لە خەزێنەی ئەمریکای ڕێگری کردن لە پرۆسێسی دانیشتنی فەرمی کۆنگرێس کە دەنگەکانی ویلایەتەکانی بۆ سەرۆکایەتی تەسویب بکاتن درۆکردن لەبارەی ئەنجامەکانی هەڵبژاردن و پەیوەندی کردن بە هەندێ ویلایەت و گوشار خستنە سەر کاربەدەستانی ویلایەت لە بۆ ئەوەی گۆڕانکاری لە ئەنجامەکانی هەڵبژاردن هەڵبژاردن بکرێتن و لە هەمووشی گرینگتر هاندانی خەڵک بوون لە بۆ سەر کۆنگرێس تاوانی یەک و دوو چار ئەگەر و شالیارەتی دادگەری مێرک گەرلان بە دابچیتن و دادگەی باڵای ئەمریکای تەسویبی لەسەر بکاتن نێزیکەی 25 ساڵ ئەو مرۆڤە دەخرێتە زیندان قسەکە لێرە ئەوەیە کاکە دەخیل ئایا ئەمریکا بۆ یەکەم جار سەرۆکێکی خۆی دەخاتە زیندان، هەرچەندە ئەوەی کە ترەمپ کرایە وەکو وەکو سەرۆکێکی پێشین بەو تاوانانە تاوانبار کرابیتن یەکەم جارە لە مێژووی ئامریکای ڕوو دەداتن و ئەوە بەڕاستی. ئەگەر دکتۆر ببورە ئەگەر تاوانبارش کرا بە هەر یەکێک لەو تاوانانە ئەوە ناتوانێ خۆی کاندید بە بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی داهاتوو. دەمویست باسی. لە دەستووری چاری لە بەندی چاردەمی قانوونی ئامریکایە دەڵێتن هەر کەسەک. هەر کەسەک ئاژاوەگێڕی بکاتن، هەول بداتن کودەتا بکاتن لە دژی دەستوری ئامریکایە بە هیچ جۆرەک نابێتن لە هیچ ئۆفیسێکی سیڤیل مەدەنی بیتن یا سەربازی یا لەلایەن خەڵکەوە وەکو کۆنگرێس هەڵبژێردرێتن. لەو حالەتە ئایا ئەو بڕیارەش دیسان ئەو بەندە لەسەر پرێزیدنت ترەمپ جێبەجێ دەکرێتن ئەوە شتێکە لە ئایندە گەرەکە مرۆڤ ببینیت. باشە هەڵکوتانی ئێف بی ئای بۆ سەر ماڵەکەی کە ئەویش ڕووداوێکی زۆر گەورە بوو لە ئەمەریکا ڕووبداتن گۆڕانکاریک بەدی هێنا؟ کاکە بەڵێن کا ببورە کاکە دەخیل وەختەک ئێف بی ئای هێرشی کردە ماڵی ویچ پاش ئەوەی چەند جارەک داوای ئەو داکیومەنتانەی ئەو پەروەندە نهێنیانەی ئامریکایە کە ترەمپ بەبێ ئاگاداری هیچ کەسێک بردبووی لەگەڵە خۆی ئەوە شتێکە تەنیا جاری یەکەمە دیسان لە مێژووی ئامریکایە بەو جۆرە کلاسەفاید داکیومنتس هی نهێنی کە لەوانە وەکو باسی لێ دەکا لەبارەی پرۆگرامی چەکی ئەتۆمی بووە ئەو مرۆڤە بباتن بە هیچ جۆرێک جوابی FBI نەداوەتەوە لەبەر هەندێ FBI هێرشی کرد و دوای هێرشکردنەکەشی کۆمەڵێک لەو داکیومەنتانەی بەدەست هێناوە ئەوە بۆ خۆی تاوانێکی دیکەیە کە ترەمپ دەرهەق بە دەستوری ئامریکایە دەرهەق بە میلەتی ئامریکایە کردیتی شتێکە دەبوایە بکرێتن و پێشم وایە FBI کارێکی باشی کرد لەو باشە بڕیاری دادگا بۆ هەڵوەشاندنەوەی بڕیاری دەیان ساڵ کە پێیان دەگوت ڕۆ ڤی وەید بۆ لە باربردنی مناڵ لە سەرانسەری ئەمریکا کە یاسایی بوو جاران ئێستا وانیە و ئەوە دادگا ئەو بڕیاری دا ئەمە چەندێ کاریگەری گەورەی هەبووە لەسەر ژیانی ئەمریکییەکان؟ کارێگەرێتی هەبووە لەسەر ژیانی ئەمریکایە بە حوکمی ئەو ئازادیە کۆمەڵایەتیەی کە لە بەینی بە تایبەتی جاحێڵاندا هەیە خەڵکانێکی دیکە زۆر لە ویلایەتەکان مەسەلەن لە تێنسی بیت یا لە جۆرجیا بی لە ویلایەتانە ناتوانن. لەبار ببەن مەجبورن بچنە ویلایەتی دیکە هەر ئەوەش بووە هۆکاری ئەوەی بە تایبەتی لە لە دیدی سیاسی کاریگەرێتی زۆر بوو لەسەر کۆمارییەکان و بە سوودی دیموکراتەکان تەواو بوو. ئەمڕۆ هەندێک کێشەی تەکنیکیمان هەبوو کاتمان نەما زۆر زۆر سوپاست دەکەین هیوادارین لە کاتێکی دیدا بتوانین ئەم باسانە بکەین بەم جۆرەش دێینە کۆتایی بەرنامەی کورد کۆنێکشنی ئەمڕۆ هیوای خۆشەویستی هیوای شادیتان بۆ دەخوازین تا بەرنامەی سبەنێ ئەوە میوانی کۆتایی کورد کۆنێکشن دکتۆر کرمانج گوندی سەرۆکی بەشی سەرکردایەتی پەروەردە و پرۆفسۆر لە زانکۆی تەنسی ستەیت بوو. خوداحافیز.